نا، اے مارا گلوکارے است، آسمی نامے نی۔ آسمی گوشاں پچ کن، گوش در منی گپا۔ تئی آواز سک وشیں، تو سکیں وشیں گشندہ یے، تو ہر چیزے وتی جاگہ۔ لیکن تو جو اے گانا جتا، حسبی ربی جل اللہ و ما فی قلبی غیر اللہ۔ دیما تو پورا یعنی ذگریت کلمہ بھی وانگا ئے وتی گانا حسابا، اور ذگریت مہدی ءَ را بھی گشگا ئے کہ آ مطلب اشی کہ مہدی برحق ایں۔ سمجھتے نا؟ او مردمان تو پدا ساتھ ساتھ دعوت بھی دیگا ئے کہ بیائے نور پاکا شمے دعوت کتا، بیائے دا کوہ مرادا۔ تو یک مسلمان یک کمکے احساس بکن۔ دینا را شما چو مذاق بنائینتا۔ زیادہ زیادہ لہتیں ذگری ترا واہ واہ کن، واہ واہ، واہ واہ، واہ واہ، پری ذگریانی واہ واہ تو وتی آخرت برباد کنے۔ تو برو علماء جست کن، مفتیان کرام جست کن کہ ما ای وڑا سر عام دنیا دیما گانا شکلا ذگریت کلمہ ونتا۔ ذگریانی کلمہ ہارا ما ونتا گانا شکلا۔ سمجھتے نا؟ یعنی تو وتی ہما گانا ءِ توکا صاف گوشگا ئے، لا الہ الا اللہ، نور پاک، نور محمد، مہدی رسول اللہ، صاف تو ہمے گپا جنگا ئے۔ دومی لفظانی توکا صاف تو ہمے دعوت دیگا ئے۔ آیا ای وڑا سر عام گانا ءِ توکا صاف وتی کلمہ اقرار کنگ، ای وتی دینا چی دراہگ نئیں؟ ای مرتد بوگ نئیں، زندیگ بوگ نئیں؟ تو فوراً توبہ کن، اگر مئے گپا زورے۔ فوراً رجوع کن، فوراً وتی پدا دنیا دیما شائع کن کہ بگو من نہ سمجھتا، من نہ زانتا۔ اور دوبارہ کلمہ بوان، بگو کہ من بالکل چرا نیمگا چی نہ ہوں۔ ورنہ منی مطابقا جو من سمجھتا آج تک دینارا، اور تئی گانا منی کرا موجود ہیں، مردمی راہ دا منی سرا۔ سمجھتے نا؟ تو بالکل کلمہ اقرار کنگا ئے ذگریت ءِ، اور مخلوق ءَ را دعوت بھی دیگا ئے ذگریت ءِ نیمگا۔ لہذا اسلام چی چیزی نہیں کہ تو اسلام ءَ را ای وڑا پامال بکنے۔ تو ای وڑا تئی ہما ایمان رو، تئی تجدید ایمان، تجدید نکاح ترا ضرورت نہیں۔ اگرچہ ای گپ مخلوق ءَ را منظری چیا توری کارا کاں کفری، تو کہ گوشے ترا تجدید ایمان، تجدید نکاح ضرورت ہے، ای گپا وش ہم نبی۔ عجیبی مخلوق ہم یہ سمجھا نہیں آئے۔ تو وتی گانا دنیا ءِ کجام بھی مفتی یارا برو سنائیں، کجام عالم یارا، کجام دارالافتاء یارا۔ آ حیران بھی کہ تو مسلمان ئے، اول وا فکر کن کہ تو بلکہ ذگری ئے، لیکن وقتی کہ یار گوشگ بھی نا، ای مسلمان ئی۔ تو سر عام وتی گانا ءِ توکا اقرار کنگا ئے۔ تو پدا گوشے ای شعر منی نہیں، دگری گئے۔ شاعر اگر مسلمانی بوتا، آئی بھی ہمیں حکم۔ اگر شاعر ذگری آ، وہ ساری چیز ذگری، بلے ترا کئے گوشی تو، ترا ہرچی پرمان بجن تو جنے۔ لہذا وتی مسئلہ دگہ علماء باز ہیں، آنی سرا مطلب را دیگ بہ بی کیس، تاکہ دنیا بزان کہ ای وڑ نہیں کہ مخلوق وتی اسلام گما بکنت۔ ہرچی دپا در کے بس، ہرچی زبانا در کے، ہرچی دل گوشی ہما وڑ بکن، چو نہیں۔ سمجھتے نا؟ تو باقاعدہ ای گانا ءِ توکا اقرار کنگا ئے ذگریت ءِ اور اقرار کنگا ئے کہ مہدی نور پاک ہیں۔ اقرار کنگا انت، مطلب اشیں کہ مردمان گوشگا انت کہ بیائے کوہ مرادا، اقرار کنگا انت کہ بیائے شمے دعوت کوہ مرادا، بیائے منت کتگ و چی کتگ و بہرحال گانا ءِ توکا وتی گوشگا انت۔ ہمینچو افسوس کنگ بہ بی، ہمینچو اشی خلاف بہ بی، ہمینچو ای گپ ءِ سر احتجاج بہ بی، ہمینچو کم۔ دومی لفظانی توکا تو یعنی وتی چاہنے والے مسلمانانا لوٹے کہ آنی بھی زبان ہمیں گانا بہ بی۔ تو یعنی بزگی مسلمان سادیں مردم اشانا بھی وتی راہ برگ لوٹے، چی کنگا ئے تو؟ تو اے آسمی چی لوٹے؟ آخر تو اگر وش گٹی وتی وش گٹیا وتا تک محدود بداری، نہیں کہ کفرا تک روے سر بے۔ ما سر عام گوشاں کہ ذگری کافر ہیں، ذگری مرتدن، ذگری زندیقاں، چہ تو مستر چی بھی تو پدا ہما زندیق و کافر و مرتدانی مطلب اشیں کہ ہمانی کلمہ ہاں وتی گانانی توکا جنے، چونی طریقے تو کنگا ئے؟ تو بہرحال باز غلط ہیں، باز سکانی سک۔ اور یاد بدارت کہ ذگری دستکوشا کدی نہ ورے، ذگری گما سانگ بندی کدی نہ کنے، ذگری مری اشی کدی دعائے مغفرت نہ کنے۔ سمجھتے نا؟ او ہچبر ای تئی نکاح ءِ توکا ذگری بے گواہ بہ بیت یا نکاح نہ بی، شر ہچ ویلیو نہیں شریعت توکا، بالکل شر ویلیو نہیں۔ وت دل ءَ چہ ترا ہرچی سمجھی بہ سمجھی، آرو اختیار ہے۔ وت دل ءَ کے گوشی زن، حق گوشی منی، کے گوشی منی شیر ترپشا۔ لیکن شریعت توکا اشانا کوئی ویلیو نہیں۔ ہاں، اشان ہما ٹیما ویلیو بی وقتی کہ توبہ بکنا۔ بیاہاں کلمہ نیمگا، لا الہ الا اللہ محمد رسول اللہ، وتی کوہ مراد چی توبہ بکناں، وتی مطلب اشیں کہ سجیں جو طریقہ اشیں چی توبہ بکناں، گڑا اے اسلام توکا، ورنہ نہ، سمجھتے نا؟ ورنہ شان ہچ ویلیو نیست۔